ميت قبر عليك أبوك أخوفي منه ميت قبر لي بليز ثانك يو تزارب في مساحات حرة أنا كمل لهم الدبلينا سامي كلهم يلا عزيز لهم كلهم بمسارته إذا أحواتنا زيهم عفتقنا من قدمت يوم تزاروا كتسمعوهم قبوي مثلا عبز حزي ساعات زم كنت تصمدو تواهيلو بأكتيفستنا شعبية خوينم كيرم موزلو زربا صنبق من قديو تعرفت نسو نعمل سلاما فقرا حزبنا بزهلو يهلو كفتر حجون انك على سلو كنك على سلو زقبأنا قدعي عاوزي زحسو زلو حسد كين هذا نقدر كفلت زلوي كان أبزي السوشيال ميديا نزاربو وسنتونا يكوننا إدناوزينا نقمطلونا يكوننا حسب كنا نشراشر مثلنا دليتنا كنزارب كن مثلا عاوز حسس حالة ناي تقراي تزيبلو شو حتى عدملو جنوسايد بوصحو تقراوي كان بدل اللي أفزواو جنبار أبانا خنتا يتفصيل مكاون لعلي كالئن بحق زراقج عاوزيت أو لا نايز بالنا لأنه بعلنا شاف رقيتنا وحاليا مسيلانس منقري ولولدنا حزون أبت رب إزاز فتح بحق انتهالي يفتح لنا سلام دي يقل لنا بحقي عالم تفرج جونسايد يتفصل منا زبالك يلا نحنا حزون جونسايد يتفصل من يلو زقمته ناي عالم 15 زأكل أخيباتات زكايدلو هاب طرابيزا الله ጌታቸው ረዳዶ ካልዶ አነውዚ ሕዝናቶም ይገልጽ እንታይ ይብል ነይሩ እንታይ ይሰርሕ ነይሩ ደጋፍ ጌታቸው ስለዝኾንካ ቀጥልካ ናፍታ ድርዑታ ዓድኻ ክትከትኸዳ ህዝብ ትግራይን ግን ህዝብ ኤርትራን ግን ሰላም ክፈጥር እንትኸይድ ተጀምሩ ዘሎ ህዝብ ትግራይን ግን ናምናይ መጨረሻ ሰላም ክኸይድ ጻዕርና ወሰን ዘይብሉ ክንቃለሰሉ ኢና ህወሓት ያ ጆኖሳይድ ትብል ዘለኻ ጻዕዳ ሓሶት ህወሓት ጆኖሳይድ የፈጸመን ግን እቲ ናይ ብልጽግና ተላኣኣ ኮይኑ መጽኡ ዝነበረ ትግራይ ግዜኦም ሕዳር ተዋሂሉ ዝተቀመጠ ንስኹም ከ ግዜያዊ እንታኹም ትልዎ መንግስቲ ትልዋቶ በዓል ንስኻትኩም ከምዚ ዓይነት መጸለምታ ህወሓት ፈጠሮ ጆኖሳይድ ይዝብል ካብ ሓቂ ዝረሓቀ ሓሶት እዩ ሰብካ ኣምነኩምን ኣይኽእልን ኣብዚ መጽኢኹም ተጠልሽዩ አንቱም ተጋሩ ኣብ ሓቅን ኣብ ህዝብ ረብሓን ተቃለስት እንተትኾኑ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ወላ ህዝብ ኣምሓራ ማንም ሰላምና ኢና እንደልስ ህዝብ ዓፋር ፈታኹም ጸላእኹም ሓራዶ ደጀንደ ኢልኩም ትኸዱ ዘለኹም ጽባሕ ንግሁ መሳርሒ ናይ አብይ አሕመድ ኮንኩም ኣብ ሻረባ ኸኣ ክትርሽኑ ኢኹም ጽንሕ ኢልኩም ግሂ ተብዝሑ ዝመጽኢኹም አውዚ ሕዝ ክትእመን ኢልኩም ዲኹም ህወሓት ያ ጆኖሳይድ እኮ ብኸመይ ትእመን ህወሓት ታሪኻዊ ተቃላሳይ ውድብ بخماهم يمزنن اسبت جنزب اي مزنن هزواوي انا حرنت هزواوي جنبارن اب حدا غدغات تقبرنا لي سيتخدعنا وزي زي كوينه تصلمنا هزوم موزلو كلهم حدش ولدو انا كن فعلي فلطو مريت ارترا فلطو ابي تواقي اللي فلطو يزلهم كتؤمن لكم تموتو خدعت قل حزون حزب تግራይ ባዕሉን ዋዕሉ ጆኖሳይድ ይፈጸመ ክልተ ዓመት ጆኖሳይድ ንኽፈጸመ አደጊሙ ብጻዕሩ ብቃልሱ ሸውዓተ ዓድታት ብሰማይን ብመሬትን ከጽልሙ ተኸሎ ተሪያዞም ጸብ ጅግንነቱ ታሪኽ ሰሪሕ እዞም ጻናዮ ግን ምሽሽ ቢለም ተም ተሰደዱ ባዕል ጌታቸው ተምናትካ ምሽሽ ቢለም መጽዮም ናይ ብልጽግና መሳርሒ ኮይኖም ኮፍ ኢሎም አሉ ሶ تاب تجراي ون ربحها هذي تجراي كند مقدام ربحها هذي تجراي حمشيشكا ناي أبي أحمد تلاقى أخذ بمكان كما هم كندهم بجنزم النار أو حزبنا أخذ فتنو بزح غيركم أخم حزخاء ناي متجرا هون شاكم هاديمكم كيدكم اللهم
سلاما فتحا كل ነገር ግን ክረጋገጽዩ መስካቢና መስኮራውትና ايم زبالي تحقم خيدو نافتا قاعدة عدي او خيدكم تومس تقورو قبور جنوسايد تفتصملنا قل إثيوبيا منقستي شو عدمسو تاسي زي عفو وعاتوا بما يقيركم تزيكي لكم كا تحنقكم يغبلكم